ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ، قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. بۈگۈنكى تەدبىر ياي سىن دەرسىمىز ئىمان ئىنساننىڭ بەختى دېگەن، يەنى ماۋۇ قولۇمدىكى ئىمان ئىنسانىيەتنىڭ بەخت سائادىتى دېگەن مۇنۇ كىتاب. مۇشۇ كىتابتىن ئۆگىنىپ كەلگەن يەردىن دەرسىمىزنى باشلايمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭدا بىز بىرىنچى باب ئىمان تارىخى، ئىككىنچى باب تەۋھىد ئىنساننىڭ غايىسى دېگەن يەرگە كېلىپ، ئەڭ ئاخىرىدىكى مۇشۇ ئىككىنچى بابنىڭكى مۇھەببەت، قورقۇ ۋە ئۈمىد. ئالدىنقى سائەتلىك دەرسىمىزدە بىز ئەجەلنى ئۆگەندۇق. بۇ سائەت مۇھەببەت، قورقۇنچ ۋە ئۈمىد دېگەن مۇشۇ ئۈچ مەسىلىنى بىرلىكتە ئۆگىنىمىز. ئىنشائاللا، 17-دەرسىمىزدە ئۈچىنچى بابنى باشلاپ، نۇبۇۋۋەت ئىنساننىڭ تارىخى دېگەن، ئىنسانىيەتنىڭ تارىخى. ئانىڭدىن كېيىن بۇ باب تۈگىسە تۆتىنچى باب، ئاخىرەت ئىنساننىڭ ئىستىقبالىدۇر دېگەن بابنى ئۆگىنىمىز. بەشىنچى باب، ئىمان ئىنساننىڭ سائادىتى دېگەن بابنى ئىنشائاللا، بەشىنچى بابتا ئۆگىنىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلىرىم. ئانداق بولسا بۈگۈن مۇھەببەت، قورقۇنچ ۋە ئۈمىد دېگەن بۇ كىچىككىنە بىر ماۋزۇ ئارقىلىق، ئىككىنچى باب بولغان ئىمان، يەنى تەۋھىد ئىنساننىڭ غايىسى دېگەن بابقا خوش، ئاللاغا ئامانەت دەيمىز، جېنىم دوستلار. 191-بەتنى ئاچىمىز. بۇ كىتابنىڭ ئۆزىنى ئەگەر توردىن چۈشۈرۈپ ئوقۇيمەن دېسەڭلار، تور كىتاب دەپ ئۇيغۇرچە يازساڭلار فېيسبۇكقا، سىزگە بىر گۇرۇپ چىقىدۇ. شۇ گۇرۇپقا ئەزا بولساڭلار، ئاشۇ يەرگە چىقىرىپ قويغانلىقىمىزنى خاتىرىلىدىم مەن. ياكى بولمىسا بىزگە دېسەڭلار، ئېۋەتىپ بەرسەكمۇ بولىدۇ، تور يۈزى ئارقىلىق. مۇھەببەت، قورقۇنچ ۋە ئۈمىد. قورقۇ ۋە ئۈمىد دەپ ئاپتىمىز بۇ يەردە. مۇھەببەت، يەنى دوستلۇق. قورقۇ، ئەندىشە ۋە ئۈمىدتە تەۋھىد. تەۋھىد ئەقىدىسىنىڭ ئاساسىدۇر. مۇھەببەت، قورقۇ، ئەندىشە ۋە ئۈمىدتە تەۋھىد، يەنى تەۋھىد ئەقىدىسىنىڭ ئاساسىدۇر. مۇھەببەتنى ئەقىدە بىلەن گىرەلەشتۈرۈش بىزگە ئائىت ئەمەس، ئاللاھقا ئائىت مەسىلىدۇر. يەنى ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلار ئۈچۈن ئاللا ھەقىقەتەن ئۇلارنىڭ دىللىرىدا مۇھەببەت پەيدا قىلىدۇ. مەريەم سۈرىسى 96-ئايەت. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا دېگەن ئايەت، قەدىرلىك قېرىنداشلار. سەدەقەللاھۇل ئەزىم. ئايەتتە ئىمان ۋە سالىھ ئەمەل، مانا ئىككىسى مانا بىرلىكتە مېڭىۋاتىدۇ، قوش جۇماق. ئىمان ۋە سالىھ ئەمەل مۇھەببەتنىڭ سەۋەبى سۈپىتىدە تىلغا ئېلىنماقتا. پەقەت مۇشۇمۇ؟ ئەلۋەتتە، ئۇنداق ئەمەس. ئۇنىڭ دەل ئەكسىمۇ ئىما قىلىنماقتا. خۇددى تۆۋەندىكى ئايەتتە بايان قىلىنغاندەك، بەزىدە ئىمان مۇھەببەتنى، بەزىدە مۇھەببەت ئىماننى پەيدا قىلماقتا. سىلەرگە ئىماننى قىزغىن سۆيگۈزدى ۋە ئۇنى دىللىرىڭلاردا كۆركەم قىلدۇردى. ھۇجۇرات سۈرىسى 7-ئايەت. ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم دېگەن ئايەتكەن، قەدىرلىك قېرىنداشلار. ۋاللاھ، ۋە ئاللاھ سىلەرگە ئىماننى قىزغىن سۆيگۈزدى ۋە ئۇنى دىلىڭلاردا كۆركەم قىلدى. ئىمان ۋە مۇھەببەت مانا مۇشۇنداق بىر-بىرىگە زىچ گىرەلىشىپ كەتكەن. كۇپۇرمۇ شۇنداق. ئىماننى ياخشى كۆرگەنلەر ۋە ياخشى كۆرگەنلەر بولغان يەردە كۇپۇرنى ياخشى كۆرىدىغانلارمۇ بولىدۇ، ئەلۋەتتە. بىسمىللاھىررەھمانىررەھىم. يا أيها الذين آمنوا لا تتخذوا آباءكم وإخوانكم أولياء إن استحبوا الكفر على الإيمان. يەنى، ئى ئىمان ئېيتقانلار، ئەگەر ئاتىلىرىڭلار، قېرىنداشلىرىڭلار ئىماندىن كۇپۇرنى ئارتۇق كۆرسە، يەنى ياخشى كۆرسە، ئۇلارنى دوست تۇتماڭلار. يەنى تەۋبە سۈرىسى 23-ئايەت. مۇھەببەتنى ئىمان ۋە كۇپۇرنىڭ بەلگىلىگۈچىسى قىلغان بۇ ناسلار مۇھەببەت بىلەن ئەقىدە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭكى بىر دەلىلىدۇر. كىشىنىڭ ئاللاھتىن غەيرىنى ياخشى كۆرۈشى نورمال بىر ئەھۋال. لېكىن ياراتقۇچى بىلەن مەخلۇقنى ئوخشاش دەرىجىدە ياخشى كۆرسە بولمايدۇ. مۇتلەق مۇھەببەت پەقەت ئاللاھقا خاس بولۇشى كېرەك. يەنى ئاللاھنى باشقا نەرسىلەر ئۈچۈن ياخشى كۆرگىلى بولمايدۇ. ئاللاھ پەقەت ئاللاھ بولغانلىقى ئۈچۈن دوست تۇتۇلىدۇ. ئاللاھتىن غەيرىگە تۇيۇلغان بارلىق مۇھەببەتنىڭ سەۋەبى ئاللاھتۇر. ئەگەر مۇھەببەت مانا بۇ شەكىلدە بولسا، ئۇ مۇھەببەت مەشرۇ بولىدۇ. ئاللاھتىن غەيرىنى ئاللاھ ياخشى كۆرگەندەك ياخشى كۆرۈش، ئاللاھتىن غەيرىنى ئاللاھنى ياخشى كۆرگەندەك ياخشى كۆرۈش پەقەت ياراتقۇچىغا خاس بولۇشقا تېگىشلىك مۇھەببەتنى ئۇنىڭدىن غەيرىگە بېرىشتۇر. بۇ مۇھەببەتتە شېرىك قوشۇشتۇر. بۇ ئەھۋال ئىسىملىرىدىن بىرسى قىزغىنىش، يەنى غەيۇر بولغان ئاللاھنىڭ غەزىپىنى كەلتۈرىدۇ. تۆۋەندىكى ئايەتتە ئاللاھتىن غەيرىنى ئاللاھنى ياخشى كۆرگەندەك ياخشى كۆرۈش كاپىرلارنىڭ سۈپىتى قاتارىدا بايان قىلىنغان. بىسمىللاھىررەھمانىررەھىم. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله، حبا لله. صدق الله العظيم. ئىنسانلاردىن بەزىلىرى ئاللاھتىن غەيرىلەرنى ئاللاھقا شېرىك قىلىۋالىدۇ. ئۇلارنى ئاللاھنى ياخشى كۆرگەندەك ياخشى كۆرىدۇ. ئىمان ئېيتقانلار ئاللاھنى ھەممىدىن بەك ياخشى كۆرىدۇ. بەقەرە سۈرىسى، 165-ئايەت. ئەلۋەتتە، ھېچبىر مۆمىن ئاللاھتىن غەيرىنى ئاللاھنى ياخشى كۆرگەندەك ياكى ئۇنىڭدىن زىيادە ياخشى كۆرمەيدۇ. ئەگەر بۇنداق قىلسا، ئۇنى مۇھەببەتتە ئاللاھقا شېرىك قوشقان بولىدۇ. بۇ تەۋھىد ئەقىدىسىنىڭ بىر تارمىقى بولغان مۇھەببەتتە تەۋھىدكە خىلاپتۇر. بۇ ئىككىسىدىن باشقا مۇھەببەت تېما بولغان يەنە بىر ساھە بار بولۇپ، بۇ ئاللاھ بەندە مۇناسىۋىتىنى ئۆز ئىچىگە ئالغان ھېسسىي، يەنى ئەخلاقىي ساھەدۇر. ئاللاھنىڭ نېمە ئۈچۈن ئۆزىگە شېرىك قوشقانلارنى ئەپۇ قىلمايدىغانلىقىنى بۇ نۇقتىدىن ئىزاھلىغىلى بولىدۇ. شۇ بىر ھەقىقەتكى، ئاللاھنى ھەممىدىن بەك غەزەپلەندۈرىدىغان گۇناھ شېرىكتۇر. ئاللاھنىڭ شېرىك قوشقان كىشىگە قارىتا تۇتقان بۇ مۇئامىلىسىنى مۇھەببەت ئارقىلىق چۈشەندۈرگىلى بولىدۇ. ئاللاھ بەندىسىنى ھەممىدىن بەك ياخشى كۆرىدۇ. بىر ھەدىستە بايان قىلىنغاندەك، بۇ سۆيگۈ مۇھەببەت بىر ئانىنىڭ قۇچىقىدىكى بالىسىغا بولغان مۇھەببىتىدىن ئارتۇقتۇر. بەندىسىنى بۇ دەرىجىدە ياخشى كۆرىدىغان ئاللا بەندىسىدىن بۇ مۇھەببىتىگە قارىتا ۋاپا كۈتمەكتە. بەندە بۇ مۇھەببەتكە ئىبادەت، ئىتائەت ۋە ھەسەنات ئارقىلىق جاۋاب بېرىشنىڭ ئورنىغا ئۇنىڭدىن باشقا شەيئىلەرگە مايىل بولسا، ئاللا مۇھەببىتىنى ئۇ بەندىدىن قايتۇرۇۋالىدۇ. بۇ بەندە ئۈچۈن ئەڭ چوڭ بەختسىزلىكتۇر. بەندە ئاللاھقا ياخشى كۆرسەم ھىمايە قىلىنىمەن دېگەن چۈشەنچە بىلەن يېقىنلاشسا، ئۇ بەندە ھەقىقەتەن ھىمايە ئاستىغا ئېلىنغانلار قاتارىدىن بولىدۇ. شۇنداق، ئەھلى ھوشى جايىدا بىر ئىنسان ئاللاھنىڭ ئازابى ۋە غەزىپىدىن زىيادە ياخشى كۆرمەسلىكى، دوست تۇتماسلىقىدىن قورقۇشى، ئەندىشە قىلىشى كېرەك. چۈنكى ئاللانىڭ ياخشى كۆرمەسلىكى ئازابلارنىڭ ئەڭ ئېغىرى، زىياننىڭ ئەڭ چوڭىدۇر. بۇ سەۋەبتىن ئاللا ئەمىر ۋە نەھىيلىرىنىڭ بەدىلىنى ياخشى كۆرۈش، يەنى دوست تۇتۇش ئۈستىدىن بەلگىلەپ، بەندىسىنى ياخشى كۆرۈش ياكى ياخشى كۆرمەسلىك بىلەن خۇش خەۋەر بېرىدۇ ياكى قورقۇتىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ۋەلا تەئتەدۇ ئىننەللاھە لا يۇھىببۇل مۇئتەدىن. چەكتىن ئاشماڭلار. ئاللا چەكتىن ئاشقۇچىلارنى ھەقىقەتەن دوست تۇتمايدۇ. مائىدە، 87-ئايەت. وأحسنوا إن الله يحب المحسنين. ئېھسان، يەنى ياخشى مۇئامىلە قىلىڭلار. ئاللا ئېھسان قىلغۇچىلارنى ياخشى كۆرىدۇ، دوست تۇتىدۇ. بەقەرە، 195-ئايەت. والله لا يحب الفساد. ئاللا بۇزۇقچىلىق قىلغۇچىلارنى ياخشى كۆرمەيدۇ. بەقەرە، 205-ئايەت. إن الله يحب التوابين ويحب المتطهرين. ئاللا ھەقىقەتەن تەۋبە قىلغۇچىلارنى دوست تۇتىدۇ، پاك بولغۇچىلارنى ھەقىقەتەن دوست تۇتىدۇ. سۈرە بەقەرە، 222-ئايەت. فإن تولوا فإن الله لا يحب الكافرين. ئەگەر يۈز ئۆرۈسەڭلار، شۇنى ياخشى بىلىڭلاركى، ئاللا كاپىرلارنى دوست تۇتمايدۇ. ئال ئىمران، 32-ئايەت. فإن الله يحب المتقين. ئاللا ھەقىقەتەن تەقۋادارلارنى دوست تۇتىدۇ. ئال ئىمران، 76-ئايەت. والله لا يحب الظالمين. لا يحب الظالمين. ئاللا زالىملارنى دوست تۇتمايدۇ. ئال ئىمران، 57-ئايەت. والله يحب الصابرين. ئاللا قىيىنچىلىقلارغا بەرداشلىق بەرگۈچىلەرنى دوست تۇتىدۇ. ئال ئىمران، 146-ئايەت. إن الله لا يحب من كان مختالا فخورا. ئاللا مۇتەكەببىر، ماختانچاقنى ياقتۇرمايدۇ. نىسا سۈرىسى، 36-ئايەت. إن الله يحب المتوكلين. ئاللا ھەقىقەتەن تەۋەككۈل قىلغۇچىلارنى دوست تۇتىدۇ. ئال ئىمران، 159-ئايەت. إن الله لا يحب الخائنين. ئاللا ھەقىقەتەن خائىنلارنى دوست تۇتمايدۇ. ئەنفال، 58-ئايەت. لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم. زۇلۇمغا ئۇچرىغۇچىدىن باشقا ھەر قانداق كىشىنىڭ، تىرناق ئىچىدە، ئاشكارا يامان سۆز قىلىشىنى ئاللا ياقتۇرمايدۇ. نىسا، 148-ئايەت. وإن حكمت فاحكم بينهم بالقسط. إن الله يحب المقسطين. ئۇلارنىڭ ئارىسىدا ھۆكۈم قىلساڭ، ئادىللىق بىلەن ھۆكۈم قىل. ئاللا ھەقىقەتەن ئادىللارنى دوست تۇتىدۇ. مائىدە سۈرىسى، 42-ئايەت. إنه لا يحب المسرفين. ئاللا ھەقىقەتەن ئىسراپ قىلغۇچىلارنى ياقتۇرمايدۇ. ئەنئام، 141-ئايەت. والله لا يحب كل مختال فخور. ئاللا مۇتەكەببىرلەر ۋە ئۆزلىرىنى چوڭ تۇتقۇچىلارنى دوست تۇتمايدۇ. ھەدىد، 23-ئايەت. ئاللا بەندە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ ئەڭ ئاخىرقى باسقۇچى بولغان، ئاللا ۋە بەندە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ ئەڭ ئاخىرقى باسقۇچى بولغان سۆيگۈ، دوستلۇق، مۇھەببەتنى ئاساس قىلغان بۇ ئايەتلەرنىڭ ھەممىسىنىڭ مەدىنىدە نازىل بولغانلىقى كىشىنىڭ دىققىتىنى تارتىدۇ. يۇقىرىقىلاردىن كۆرۈۋېلىشقا بولىدۇكى، سۆيگۈ، دوستلۇق، مۇھەببەتنى ئاساس قىلغان مۇناسىۋەت، قورقۇ ۋە مۇكاپاتنى ئاساس قىلغان مۇناسىۋەتلەردىن تېخىمۇ ئۈستۈن ۋە تېخىمۇ كامىل مۇناسىۋەتلەردۇر. بۇ سەۋەبتىن ئاللا ۋەھىي جەريانىنىڭ ئەڭ قىران مەزگىلى بولغان ئاخىرقى باسقۇچلاردا بەندىلىرى بىلەن بولغان مۇناسىۋەتتە ئەمىر ۋە نەھىي قىلغۇچى، جەننەت بىلەن خۇش خەۋەر بېرىپ، جەھەننەم بىلەن قورقۇتىدىغان بىر ئۇسلۇبتىن زىيادە دوست تۇتىدىغان، تۇتمايدىغان، دوست تۇتۇش بىلەن مۇكاپاتلايدىغان، دوست تۇتماسلىق بىلەن جازالاندۇرىدىغان بىر ئۇسلۇبنى ئاساس قىلغان. بۇ سەۋەبتىن مۇھەببەت ئاللا بەندە مۇناسىۋىتىنىڭ مەركىزىدە ئورۇن ئالغان. ئەسسالامۇ ئەلەيكۇم خوجام، ئورخان ئارسلان خوجام. شۇ مۇستافا خوجىنىڭكى ئىمان ئىنسانىن بەخت سائادىتى. بۇ كىتابىنى ئوقۇيورۇز. ئاللا خوجىدىن رازى بولسۇن ۋە چېۋىرەن ئاركاداشلاردىن دا. يەنە بۇ سەۋەبتىن ئاللا زاتى ئۈچۈن ھەم دوست تۇتىدىغان، ھەم دوست تۇتۇلغان مەنىسىنى بىلدۈرىدىغان ۋەدۇد ئىسمىنى ئىشلەتكەن. بۇ مۇھەببەتنىڭ ھېسسىي ئېغىپ كېتىشكە، ئۇ نۇقتىدىن ھالقىپ، ئەقىدىۋى ۋە ئەمەلىي بىر مۇۋازىنەتسىزلىككە ئايلىنىپ قالماسلىق ئۈچۈن، تارازىنىڭ يەنە بىر تەرىپىگە قورقۇ، ئەندىشە قويۇلغان. بۇ ھەقىقەت قۇرئاندا خەۋپ ياكى خەشيەت شەكلىدە ئىپادىلەنگەن. خەشيەتنى ئاددىيلا قورقۇ دەپ تەرجىمە قىلالمايمىز. خەشيەت، ئىسفاھانى ئېيتقاندەك، يىلاندىن ياكى يولۋاستىن قورققان ۋاقىتتىكى بىر قورقۇ ئەمەس. ئاللاھتىن قورقۇش مەنىسىنى بىلدۈرىدىغان خەشيەتۇللا، تازىم، ھۆرمەت ۋە ئاللاھنىڭ ئۇلۇغلۇقىنى بىلىشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى كىشى ئاللاھنى ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن تەپ تارتىدۇ. ئاللاھنىڭ دوست تۇتماسلىقىدىن ۋە ئاللاھنى لايىقىدا ياخشى كۆرەلمەسلىكىدىن ئەندىشە قىلىدۇ، قورقىدۇ. رەببىنىڭ ئۆزىگە بولغان مۇھەببىتىنى زايە قىلىشتىن، ئۇ مۇھەببەتتىن ئايرىلىپ قېلىشتىن ئەنسىرەيدۇ. خەشيەت بىلەن ئىپادىلەنگەن بۇ خىل قورقۇنىڭ سەۋەبى مۇھەببەت، دوستلۇقتۇر. مانا بۇ سەۋەبتىن ئاللاھتىن ئۇنى ھەقىقىي مەنىدە تونۇپ يەتكۈچىلەر قورقىدۇ. إنما يخشى الله من عباده العلماء، بەندىلەردىن پەقەت ئالىملار، بىلگۈچىلەر ھەقىقىي رەۋىشتە ئاللاھتىن قورقىدۇ. فاتىر، 28-ئايەت. ھۆرمەت تۇيغۇسىنى ئۆز ئىچىگە ئالغان ۋە پەقەت ئاللاھقىلا خاس قىلىنىشى كېرەك بولغان مانا بۇ قورقۇنى باشقىلارغا خاس قىلماسلىق قۇرئاننىڭ ئەمرىدۇر. فلا تخشوهم واخشوني. ئۇلاردىن قورقماڭلار، مەندىن قورقۇڭلار. مائىدە 3. ئاللاھ باشقىلاردىن خۇددى ئاللاھتىن قورققاندەك قورقۇشنى ئەيىبلىمەكتە. فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية. ئۆزلىرىگە ئۇرۇش پەرز قىلىنغاندا، ئۇلارنىڭ ئىچىدىكى بىر تۈركۈم كىشىلەر دۈشمەندىن ئاللاھتىن قورققاندەك، ھەتتا ئۇنىڭدىنمۇ بەتتەررەك قورقۇشقا باشلىدى. نىسا، 77-ئايەت. ئاللاھتىن باشقىسىنى ئاللاھنى ياخشى كۆرگەندەك ياخشى كۆرۈش. بەقەرە، 165-ئايەتتە ئاللاھقا شېرىك قوشۇش دەپ ئىزاھلانغان. لېكىن ئاللاھتىن قورققاندەك قورقۇش نىسا 77تە بۇنداق تەرىپلەنمىگەن. بۇمۇ ئاللاھ نەزىرىدە مۇھەببەتنىڭ قورقۇدىن ئۈستۈن تۇرىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. ۋە بۇ سەۋەبتىن مۇھەببەتتىكى خاتالىقنىڭ جازاسى ئېغىر، لېكىن بۇ ھەرگىزمۇ قورقۇنىڭ ئىمان بىلەن مۇناسىۋەتسىز ئىكەنلىكىنى بىلدۈرمەيدۇ. قۇرئان مۇنداق دەيدۇ: إنما ذلكم الشيطان يخوف أولياءه فلا تخافوهم وخافون إن كنتم مؤمنين. شەيتان سىلەرنى دوستلىرى ئارقىلىق قورقۇتىدۇ. ئەگەر مۆمىن بولساڭلار، ئۇلاردىن قورقماڭلار، مەندىن قورقۇڭلار. ئال ئىمران، 175-ئايەت. قورقۇنى ئىمان بىلەن زىچ گىرەلەشتۈرگەن بۇ ئايەتنىڭ ئارقا كۆرۈنۈشىدىن، ئال ئىمران 173، تاراتقۇ ۋە تەشۋىقات ئارقىلىق جامائەت پىكرى ھاسىل قىلىپ، مۆمىنلەرنى ئۆز دەۋرىنىڭ زامانىۋى كۈچىدىن قورقۇتۇشقا ئۇرۇنغۇچىلارنىڭ تىرىشچانلىقىنى بۇ ئايەت بىكار قىلىۋېتىدۇ. كۈنىمىزدە بەزى دۇنياۋى كۈچلەردىن خۇددى ئاللاھتىن قورققاندەك قورققۇچىلار يوقمۇ؟ بۇ خىل قورقۇنىڭ ئىمان ئاجىزلىقىدىن كېلىپ چىققانلىقىنى ئايەتتىكى، ئەگەر مۆمىن بولساڭلار، ئۇلاردىن قورقماڭلار، مەندىن قورقۇڭلار جۈملىسىدىن بىلىۋالالايمىز. چۈنكى بۇ خىل قورقۇلار شەيتاننىڭ ۋە ئۇنىڭ دوستلىرىنىڭ ھەر خىل تاراتقۇ ۋە تەشۋىقات ۋاسىتىلىرى ئارقىلىق قىلغان ۋەسۋەسىسىدۇر. شەيتان ئىچ تەرەپتىن، ئۇنىڭ تىلى، يازىدىغان قولى بولغان دوستلىرى سىرتتىن ئاللىكىملەرنىڭ دەرىجىدىن تاشقىرى كۈچ ئىكەنلىكى ئىزچىل پىچىرلاپ، ئۇلاردىن خەۋپ ۋە خەشيەت تۇيغۇسى ئىچىدە قورقۇش كېرەكلىكىگە كىشىلەرنى ئىشەندۈرۈشكە تىرىشىدۇ. رەببىمىز تۆۋەندىكى ئايەتتە بۇ ئەھۋالنى تەسۋىرلەپ مۇنداق خىتاب قىلىدۇ: أتتخذ إلهين اثنين، إنما هو إله واحد، فإياي فارهبون، وله ما في السماوات والأرض، وله الدين واصبا، أفغير الله تتقون. ئىككى ئىلاھ پەيدا قىلىۋالماڭلار. بىردىنبىر رەببىڭلار پەقەت ئاللاھتۇر. پەقەت مەندىنلا قورقۇڭلار. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى ھەممە نەرسە ئاللاھنىڭ مۈلكىدۇر. ئىبادەت ھەمىشە ئاللاھقا خاستۇر. سىلەر ئاللاھتىن غەيرىدىن قورقۇۋاتامسىلەر؟ نەھىل 51، 52-ئايەت. ۋە ئىييايە فەرھەبۇن، پەقەت مەندىنلا قورقۇڭلار. بەقەرە، 40-ئايەت. قورقۇدا تەۋھىدكە دەۋەت قىلغان بۇ ئايەتلەر تەۋھىد ئەقىدىسىنى ئەۋلادتىن ئەۋلادقا يەتكۈزگۈچى بولغان ئەبەدىي رىسالەت بايراقدارلىرىنىڭ بىر سۈپىتى بىلەن مۇنداق بايان قىلماقتا. الذين يبلغون رسالة الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. ئۇلار، ئەلچىلەر ۋە ئۇلارنىڭ ئىزباسارلىرى ئاللاھتىن قورقىدۇ ۋە ئاللاھتىن باشقا ھېچكىمدىن قورقمايدۇ. ئەھزاب، 39-ئايەت. مۇھەببەت ۋە قورقۇدا تەۋھىدنىڭ يەنە بىر تەرىپى ئۈمىدتۇر. ئەلۋەتتە، بىر زات ھەم ياخشى كۆرۈلگەن، ھەم ئەيمىنىلگەن بولسا، ئۇ ئۈمىد كۈتۈلۈشكە لايىق دېگەنلىكتۇر. مانا بۇ سەۋەبتىن ئاللاھتىن ئۈمىدنى ئۈزۈش تەۋھىدنى زېدىلىگەن بىر تۇيغۇ سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىدۇ ۋە ئاخىرى كۇپۇرغا ئاپىرىدۇ. چۈنكى إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. ئاللاھنىڭ رەھمىتىدىن پەقەت كاپىرلارلا ئۈمىد ئۈزىدۇ. يۈسۈف، 87-ئايەت. بۇ سەۋەبتىن ئىنساننىڭ ئەمىن ۋە يەس ھالى كۇپۇر دەپ قارالغان. ئاللاھنىڭ رەھمىتىدىن مۇتلەق مەنىدە ئۈمىد ئۈزۈش ياكى غەزىپىدىن خاتىرجەم بولۇش ئەقىدىدىكى بىنورمال ھادىسىدۇر. يەنى بىنورماللىقتۇر. بەينەل خەۋفە ۋە رەجا، قورقۇ بىلەن ئۈمىد ئوتتۇرىسىدا جۈملىسىدە ئىپادىلەنگەن نۇقتىنى تاپقان تۇيغۇ نورمالدۇر. چۈنكى ئاللاھنىڭ رەھمىتىدىن ئۈمىدىنى ئۈزۈش كۇپۇرلۇق بولغاندەك، ئاللاھنىڭ غەزىپىگە ئۇچراشتىن غەم قىلماسلىق، خاتىرجەم بولۇشمۇ ئوخشاش ئۇسلۇب بىلەن رەت قىلىنغان. أفأمنوا مكر الله فلا يأمن مكر الله إلا القوم الخاسرون. تۇيۇقسىز ئاللاھنىڭ ئازابىغا ئۇچراپ قېلىشتىن پەقەت غەپلەتكە پاتقان قەۋملا ئەمىن بولىدۇ. ئەراف، 99-ئايەت. قورقۇ ۋە ئۈمىدنى ئىمان بىلەن بىرلەشتۈرگەن ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفىنىڭ مۇنداق دېگەنلىكى نەقىل قىلىنماقتا. بەندە ئىمان ئېيتىشتا ئاللاھقا ئىتائەت قىلسا، ئۇنىڭدا ئاللاھتىن ئۈمىد قىلىش ۋە قورقۇش تۇيغۇسى پەيدا بولىدۇ. بۇ خىسلەتلەر بەندىدە پەيدا بولغاندا، ئاللاھقا ئىبادەت قىلغان بولىدۇ. ئاللاھتىن ئۈمىد قىلىش ۋە قورقۇش روھىي ھالىتى بولمىغان بىر كىشى ئىمان ئېيتقان بولمايدۇ. ئاللاھتىن غەيرىدىن ساۋاب ئۈمىد قىلىپ ۋە غەزىپىدىن قورقۇپ ئىتائەت قىلغان كىشى ئۇنىڭغا ئىبادەت قىلغان بولىدۇ. بەش ئەسەر، 36-بەت دەپتۇ. يەنى بۇ نېمىنىڭكى؟ ئەبۇ ھەنىفىنىڭكى گېپى ئىكەن. شۇنداق، بۇ ئۈچ تۇيغۇنى ئاللاھتىن غەيرىگە خاس قىلغۇچى ئۇنىڭغا ئىبادەت قىلغان بولىدۇ. چۈنكى مۇھەببەت، قورقۇ ۋە ئۈمىد بىرلىكتە پەقەت ئاللاھ ئۈچۈن ھېس قىلىنىدۇ. ئەگەر بۇ ئۈچ ھېس ئاللاھتىن غەيرى ئۈچۈن تۇيۇلغان بولسا، كىشى ئۇ نەرسىنى ئاللاھقا شېرىك قىلغان بولىدۇ. مۇھەببەت، قورقۇ ۋە ئۈمىدنى ئاللاھقا لايىق شەكىلدە خاس قىلىشنى تەقۋانىڭ دەل ئۆزىدۇر. يەنى مۇھەببەت، قورقۇ ۋە ئۈمىدنى ئاللاھقا لايىق شەكىلدە خاس قىلىش تەقۋانىڭ دەل ئۆزىدۇر. باشقا بىر تىلغا تولۇق مەنىسى بىلەن تەرجىمە قىلىش ئىمكانسىز بولغان تەقۋا، مۇھەببەت، قورقۇ ۋە ئۈمىدنىڭ مۇجەسسەملەشكەن ئىپادىسىدۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ، ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى دېگەن مۇنۇ كىتابنىڭكى ئىككىنچى بابى تۈگىدى. ئەمدى ئۈچىنچى باب، نۇبۇۋۋەت ئىنساننىڭ تارىخى دېگەن بۇ دەرستىن خوش خەۋەر بېرىپ قوياي، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، بۇنى كېيىنكى سائەتلىك دەرسىمىزدە ئەلچىلەرگە ئىمان، كىتابلارغا ئىمان، قۇرئاننىڭ مەنبەسى ئىلاھىيدۇر، قۇرئان ۋە ئۇنىڭغا تۇتۇلغان مۇئامىلە، قۇرئانغا تۇتۇلغان ناتوغرا مۇئامىلىلەر، نۇبۇۋۋەت ۋە پەرىشتىلەر، ئۈلگىلىك ماقام، نۇبۇۋۋەت، ئۇسۋەتۇن ھەسەنە، يەنى ياخشى ئۈلگە، ئۇنىڭدىن باشقا ئۈممەت دۇچ كەلگەن مەسىلە رەسۇلسىز قېلىشتۇر دېگەن تېما. ئۇندىن كېيىن ئىنسان ئەلچىمۇ ياكى پەرىشتە ئەلچىمۇ دېگەن ماۋزۇنى بىرلىكتە ئۆگەنسەك، قەدىرلىك قېرىنداشلار، ئۈچىنچى باب نۇبۇۋۋەت ئىنساننىڭ تارىخىنى ئۆگەنگەن بولىدىكەنمىز. 17-سائەتلىك دەرسىمىزدە يېڭى بابنى باشلىۋېلىشىمىزغىچە ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئۇنىڭدىن كېيىنمۇ يەنە ئاللاھقا ھەر زامان ئامانەتسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا يېڭى دەرسىمىزدە كۆرۈشكۈچە، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى ئىكەنلىكىنى ھەرگىز ئۇنتۇپ قالماڭ. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. بىزنى قوللاپ قۇۋۋەتلىگەن بارلىق قېرىنداشلارغا ئىستانبۇل، تۈركىيە، زەيتۇنبۇرنۇدىن سالام.